ڪم ڪندڙ ڀورو، هي منهنجا ڀائٽيا ڀورو. ابا ڪيئن آيا آهيو؟ سائين جيئن ڏسيندو ائين آيا آهيون، وري پڇيندو ڪيئن آيا آهيو؟ ابا مان پڇان پيو ڪيئن آيا آهيو، ڪهڙي مقصد سان آيا آهيو؟ سائين مسقط، نه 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 سائين مسقط ته اسان ڪڏهن ويا ئي نه آهيون، ڀلا چاچا توهان ويا آهيو؟ نه نه سائين اسان به نه ويا آهيون، متان اسان جا وڏا ويا هجن. ابا مسقط نه بابا مقصد، ڪهڙي مقصد سان آيا آهيو، ڪيئن آيا آهيو؟ ادا مان پنهنجي ڀائٽي ڀوري جي داخلا وٺڻ آيو آهيان. اڇا هي ننڍڙو توهان جو ڀائٽيو آهي؟ جي جي. لياقت علي خان بابا ڪير هيو؟ سائين لياقت علي خان ڏاڍو ماڻهو ڀلو هو، ننڍي مٿي وارو ڪوري هو، سائين وڌيڪ چاچي کي خبر. ادا لياقت علي خان ماڪوڙين جو سردار هو، ننڍي مٿي وارو ڪوري هو، ڪڪڙن ۽ راندين جو شوقين هو، توهان لاء عمران خان جو چاچو هيو، توهان لاء ڪهڙو چاچو؟ توهان سوالن جا جواب صحيح نٿا ڏيو. هونء جا سائين ڀلا گل رکي جواب ڏيان جا هي وري ڪهڙا واڱڻ مون ٿيو. جبل تي 30 ٻڪريون ٻڪريون باقي گهڻيون بچيون؟ سائين ٻه ڇوڪريون. مان مڃان ٿو توهان جو سوال آ ته جبل مٿان 30 ٻڪريون ٻڪريون باقي گهڻيون بچيون. منهنجو توهان کان سوال آ ته ٻه ڇوڪريون. شاهه تي ترڪڻ هئي، گپ هئي، ڪنهن ڌڪو نه سائين ٻه ويون ته ويون ڇو؟ توهان سوال جو جواب صحيح نٿا ڏيو. سائين خوش هجو. پاڪستان ۾ ٻوڏ ڪيئن آئي؟ سائين اسان رات جو موٽر هلائي گاري ۾ وجهي سمهي رهياسين. اچ جو پاڻي، اچ جو پاڻي، ملڪ ئي ٻوڙي وڌائين. انهيء اسان وٽ ٻوڏ آئي. اسان توهان جي گهر جي ڳالهه نٿا ڪيون، اسان پڇون ٿا ته پاڪستان ۾ ٻوڏ ڪيئن آئي؟ نه نه سائين اها اسان کي ڪهڙي خبر، ان وقت چاچي ۽ مان گاهه تي ويا هئاسين. پاڪستان جي آبادي ڪيتري آ؟ سائين اسان جي آبادي سائين 9 کن چاچي وارا آهن، 5 پاڻ ۾ آهيون، 150 کن هي ٻڌ 200 250 هڻيس. ابا اسان توهان جي گهر جي اسان توهان جي گهر جي آبادي نٿا پڇون، اسان پاڪستان جي آبادي ٿا. سائين ڀلا پين پنو کڻي چا پوء ڳڻي ٻڌايانء. انڊيا ۽ پاڪستان جي جنگ. ها مان وڏ. انڊيا ۽ پاڪستان جي جنگ ڪڏهن لڳي؟ سائين انڊيا ۽ پاڪستان جي جنگ خاصخيلي هجن، ٻرڙا هجن، ڀٽا هجن، پٺاڻ هجن، سائين ملڪ ڌوڙ هجي. خاصخيلي ۽ ٻرڙا ٻوٽيء تي وڙهي پيا. ڪي سائين کي چوان ڪهاڙيون کڻي آيا، ڪي ڏاٽا کڻي آيا، ڪنهن کي خميسون هجن، ڪنهن کي نه هجن، سائين وڌيڪ پاڻ هجون ها ته ويهي ڏسون ها. توهان مان وڏو ڪير آ؟ پوء تون پڇ نه هي ڇو ٿو پڇي؟ ابا ڪاميابيء لاء ڇا ضروري آهي؟ سائين ڪاميابيء لاء پادر. سائين اهو ٻنڊي وارو ڇورو روز پادر کائيندو هو. ماشاء الله اڄ سڌري ويو هاء اسڪول ۾ پٽيوالو آ. توهان سوال جا صحيح جواب نٿا ڏيو. توهان کي داخلا ڪيئن ڏيون؟ سائين مڙئي ڏيو بس ڏيو. ادا توهان اهڙي ڇوري کي ڌوڙيو جو توهان مون کي ٻڌايو داخلا وٺڻ جا گهڻا پئسا وٺندؤ؟ ابا توهان کي ڪيئن توهان کي شرم اچڻ کپي ٻڍي نٿا مرو توهان جهڙا ماڻهو سنڌ جي تعليم کي تباهه ۽ برباد ڪندا.